عیسی ایوأرده بوشو دریاچه کنار. تومامٚ مردوم اونی ورجه بمویید و اوشأنَ تعلیم دیی. وختی کی قدم زئن دوبو، لاوی حلفایٚ پسرَ بیده کی جایی کی باج فیگیریدی نیشته. اونَ بوگفته: می دونبالٚ سر بیه. اون ویریشته و عیسی دونبالٚ سر راه دکفته. وختی عیسی لاوی خانه دورون سفره سر نیشته‌بو، ایتأ عالمه باجگیرأن و گوناهکارأن عیسی و اونٚ شاگردأنٚ امرأ همسفره بید. چره کی خیلی جٚه اوشأن اونٚ جا پیروی کودیدی. وختی دینٚ علما کی فریسی بید، عیسایَ بیده‌یید کی گوناهکارأن و باجگیرأنٚ امرأ همسفره‌یه، اونٚ شاگردأنَ بوگفتید: چره باجگیرأن و گوناهکارأنٚ امرأ غذا خوره؟ عیسی وختی ا گبأنَ بیشنوسته، اوشأنَ بوگفته: مریضٚ آدمأن طبیب خوأییدی، نه ساق و سالمٚ آدمأن. من نموم کی درستکارٚ آدمأنَ توبه کودنٚ ره دعوت بوکونم، بلکی اوشأنی کی گوناهکاریدی. وختی کی یحیی شاگردأن و فریسیأن روزه دأشتیدی، ایتأ عده بمویید عیسی ورجه و بوگفتید: چره یحیی شاگردأن و فریسیأنٚ شاگردأن روزه گیریدی، ولی تی شاگردأن روزه نیگیریدی؟ عیسی وأگردسته بوگفته: یعنی ایمکان دأره کی عروسی مهمانأن تا او زماتی کی داماد اوشأنٚ امرأ ایسه روزه بدأرید؟ تا او وختی کی داماد اوشأنٚ امرأ ایسه، نتأنیدی روزه بیگیرید. ولی زمانی فأرسه کی داماد اوشأنٚ جا فیگیفته به. او روزأنٚ دورون روزه گیریدی. هیکس تازه پارچه‌یَ کونٚ لیباسٚ سر پینیک نزنه. اگه اتو بوکونه، پینیک اونٚ جا بکنده به. تازه کونه جا سیوا به و پاره جیگا بدتر به. هتویم هیکس تازه شرابَ کهنه مشکأنٚ دورون دونکونه. اگه ا کارَ بوکونه، او شراب مشکأنَ پاره کونه و اتویی هم شراب هم مشکأن هر دو جٚه بین شیدی. تازه شرابَ و تازه مشکأنٚ دورون دوکودن. شباتٚ روزٚ ره عیسی گندم‌زارأنٚ میأن دوارستن دوبو و اونٚ شاگردأن هطو کی شوئون دیبید، شروع بوکودید گندمٚ خوشه‌یأنَ چئن. فریسیأن اونَ بوگفتید: چره تی شاگردأن کاریَ کودن دریدی کی شباتٚ روزٚ ره جایز نییه؟ عیسی بفرمأسته: مگر تا هسه خودا کلامٚ دورون نخوأندیدی کی داوود چی بوکوده وختی خودش و اونٚ یارأن محتاج بید و اوشأنَ ویشته‌بو؟ اون وختی ابیاتار پیله کاهن بو، بوشو خودا خانه دورون و نانی‌یَ کی تقدیس بوبوسته‌بو بوخورده و خو یارأنم فده. اگرچه اونٚ خوردن فقط کاهنأنٚ ره جایز بو. بزین اوشأنَ بوگفته کی شبات اینسانٚ ره قرار بده بوبوسته، نه اینسان شباتٚ ره. پس اینسانٚ پسر شباتٚ صاحبم ایسه.